پروردگار عالم دا حکم کہ نعمت جڑے ویلے تو آپ کو میسر آوے اون ویلے خوشی منائی کرو ایندے حوالے دے وچ میں ابو لہب دا ایک واقعہ پیش کیتا جنہ متعلق تبت جلا ابی لہب امتا تو او واقعہ بھی میں پیش کیتا ہے کہ انہوں نے جناب رسالت میں آپ دے ظاہرن آمد سے خوشی منائی آئی اور جناب رسول خدا جس وقت انہیں قبر سے تشریف گن گئے فرمایا نے جتنے عذاب دا مستحق ہے اتنا ہی کو عذاب نہیں دیتا جا رہا صحابیاں پوچھا آقا ای بھی کیا وجہ فرمایا نے جو این تے سادے ظاہری ولادت دوتے ای خوشی منائی ہے تے سو بھی انامی ہے کنیز ہے ہوں کو انہیں آزاد کیتا اوہا آج کام پئی آن دیئے اوہا خوشی آج کام پئی آن دیئے اے اعتراض کرنے خوشی کیوں منائی تو اے ہے کہ امام زمانہ دو ودی سارے واسطے بھئی کیڑی دے مانے میں این خوشی دیتا ہاں سے میں اے قصیدہ پدرہ شاہدان میرا آپ جی پڑھا ہے کہ ہون حکم دی تعمیل کریں دے ہوئیں وہ قصیدہ پڑھ رہے ہیں عرض کر رہے ہیں سائیں اے آیا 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 زمانے دی بہار گن گے اے آیا آیا زمانے دی بہار گن گے پچھلے مار کے کچھ سنی دا پہ میرا قصیدہ نہیں سنی دا پیا تو میں کوئی اچھا کرا قصیدہ آیا آیا زمانے دے باہر گن گے آیا زمانے دے باہر گن گے چپ کر کے سنے تھے میں قصیدہ پڑھتا تھے گایا دیر نہ لگ سکتا عرض کر رہے ہیں نازک نازک ہتھاں قدرت نے دلائے پاک سنائرِ ذلفاں دے وچ کرم دی بدلی چھائیے پاک سنائرِ ذلفاں دے وچ کرم دی بدلی چھائیے اور تھا تو جنت دے اندر کلے کلے شرمائیے زمانے دے باہر گئے
भगवान ही नमत आवत है
سروپ یانوپ سلونا نینن نینن باجریا ماشاء اللہ اب بھگوان نمت آوت ہے خدا وند جڑا سادا خدا وند ہے وہ بیان اب بھگوان نمت آوت ہے بھاگی بھاگی بختاں والے ساوریا روپ سروپ انوپ سلونا نینن نینن باجریا سب شکتی کی سر پہ چاوت کارے کارے بادریا سب شکتی کی سر پہ چاوت کارے کارے بادریا پریم کنہیا چھیڑتا ہے ایک مونی مونی باسریا پریم کنہیا چھیڑتا ہے ایک مونی مونی باسریا پریم کنہیا پریم کنہیا چھیڑتا ہے ایک مونی مونی باسریا بھگوان نمت آوت ہیں بھاگی بھاگی سانوریا اب بھگوان نمت آوت ہے بھاگی بھاگی سانوریا اب بھگوان نمت آوت ہے بھاگی بھاگی سانوریا روپ سلو انوپ سلونا نینن نینن باجریا روپ سلو انوپ سلونا نینن نینن باجریا جابر بیرا جی من بھاون بیرا جی کی روپ دارے جابر بیرا انگ ببوتر مائے بیٹھنے اپنے ہی پربو کے دوارے اپنی کویتا جائے مستق تلگ لگائے اپنی کویتا جائے مستق جوگ لگائے بہار گن کے کہیں گے تیرا بھی آیا